راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالة في إرتوارن غازت إنياتا زدالو نتا راديو عزوز سلامتنا تقبلوا كبرى سمعتنا نايلومي سولوس 26 قنبط فنونا سالساي كفال زانتا إما كلن مدب سبورتن كتغلليو مكتالكم بخبرين عدمنا ناب علتاو زينا كنسقرينا فلما أرستاتو كورونا فيروس بزحته تقمتي انترنت بالعلي 35 ميتايت كم زعبه تغليصو بمنغستي زونن ميديا إثيوبيا اب تግራይ ጸጥታ ከም ዝፈረሰ ዘቕረቦ ዜና ሓሶት ምዃኑ እትክልል ኣፍሊጡ 25 ግንቦት መዓልቲ ኣህጉር ኣፍሪቃ ተዘኪሩ راديو إرنا ዜና ብዝርዝር ንለበዳ ኮሮና ቫይረስ ሲዒቡ ድሕሪ ዝወፀ ኣዋጃት ውሸባን ምዕፃው ኣብ ኣባይትን ህዝቢ ናብ ማዕከናት ዜና ዝፀንሖ ኣተኩሮ ብዝለዓለ ናህሪ ወሲኹ ኣብ ከም ቲቪን ሬድዮን ዝኣመሰለ ሜድያ ብፍላይቲ ናብ ዜናን መዘናግዕን ዝዛዘወ መደባት ዝያዳቲ ካልእ ብዝሒ ተኸታተልቲ ከም ዝነበርዎ እዩ ኣብዛ ዓውዲ እዚ ኣተኪሩ ዝተኻየደ መጽናዕቲ ዝሕብር بمسرت statista.com ዝተባለ ሓደ ካብዚ ናይ መጽናዕቲ ትካላት ዘቕረቦ ጸብጻብ ካብ መፋረቕ ወርሕ መጋቢታት ሒዙ ብዝሒ ተኸታተልቲ ዜና ብልዕሊ 36 ሚእታዊት ከዓብን ከሎ ብዝሒ ተጠቀምቲ ከም ፌስቡክ፣ ትዊተር፣ ዋትስኣፕ፣ ዙምን ካልእን ዝኣመሰለ ማሕበራዊ ሚድያታት ድማ ብ21 ሚእታዊት ዛይዱ ብኢንተርነት ዝካየድ ምንባብ መጽሓፍትን ብድምፂ ዝተመልአ መጽሓፍቲ ምስማዕን ልዕሊ 14 ሚእታዊት ወሰኻ መዝጊቡ ከም ኔትፍሊክስ ዝኣመሰለ ናይ ፊልም ከብሕታትን ኦንላይን ጌማትን እቶም ኣብዚ ናይ ለበዳ ኮሮና ቫይረስ እዋን ብዝሒ ሓደሽቲ ዓማዊል ዘጥረዩ ናይ ኢንተርነት ዕዳጋታት እዮም ብድምር ክረአ እንከሎ ድማ እንተስኒ ዜና እንተስኒ መዘናግዕን ማሕበራዊ ርክባትን ወሰኽ ሃልኪ ኢንተርነት ኣብዚ ክልተ ወርሕ ብልዕሊ 35 ሚእታዊት ዓብዩ እዚ ግን ኣብ ኩለን ሃገራት ብማዕረ ኣይኮነን ኣብ ኣሜሪካ ሃገራት ኤውሮጳን ሓደ ኣብ ርሑቕ ኤስያ ዝርከባ ሃገራትን ዝያዳ ወሰኽ ሃልኪ ኢንተርነት ዝተመዝገበሉ ዞባታት ዓለምና ክኸውን እንከሎ ኣፍሪቃ ታዝወሓደ ተጠቀምቲ ኢንተርነት ዝነበርዋያ ኣብ ከም በዓል ኤርትራ ዝኣመሰላ ብደረጃ ዓለም ዝወሓደ ብዝሒ ተጠቀምቲ ኢንተርነት ዘለዎን ሃገራት በንጻሩ ብዝሒ ተጠቀምቲ ኢንተርነት ካብቲ ዝነበሮ ክጎድል ከም ዝኽእል እዩ ተመልኪቱ እዚ ድማ ዝበዝሐ ተጠቃሚ ኢንተርነት ዘን ሃገራት ኣብ ኢንተርነት ካፈታት ይግልገል ምስ ምንባሩ ትካላት ድማ ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ስለ ዝተዓፅዋ ተጠቃሚ ስለ ዝጎድል እዩ ኤርትራ 1.1 ሚእታዊት ካብ በዝሒ ህዝባ ወይ ድማ ኣስታት 57,000 ጥራዩ ኢንተርነት ናይ ምጥቃም ዕድል ረኺቡ ኣብ ርእሲ እዚ ኤርትራ ንዜጋታታ ብሞባይል ዳታ ዝወሃብ ኣገልግሎት ኢንተርነት ካብ ዝሓረማ ሒደት ሃገራት ዓለም እያ በመንግስቲ ዝውነና ማዕከናት ዜና ኢትዮጵያ ኣብ ክልል ትግራይ ጸጥታ ብምፍራሱ ክልላዊ መንግስቲ ጣልቃ ከኣቱ ነበረ ተሓቲቶም ክብላ ቃሊሕን ነዚ ብሜድያ መንግስቲ 24 ጉንበስ ተፈኖ ዜና ሓያሎ ማዕከናት ውን ደጊመን ከቃልሕኦ ይስማዕ ኣለዋ እንተኾነ ክፍሊ ርክባት ክልል መንግስቲ ትግራይ ትማሊ 25 ግንቦት ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ብሜድያ መንግስትን ካልኦትን ዝተጋወሐ ዜና ጉልቡብ ዕላማ ዘለዎ ብዕራይ ወለደ ዝዓይነት እዩ ክብል ነጺግዎ እቲ መግለጺ ብተወሳኺ እቲ ዜና መቐጸልታ ናይቲ ቅድሚ 2 ዓመታት ዝተጀመረ ኣንጻር ህዝቢ ትግራይን ክልላዊ መንግስቱን ዝዓለመ ዘመተ ምዃኑ ኣመልኪቱ ኣብ ክልል ትግራይ ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ህዝቢ ኣብ ኣባይቱ ክዕጾን ዝወፀ ኣዋጅ ዝጣሓሰ መንእሰይ ብፖሊስ ድሕሪ መቕታሉ ኣብ ሓያሎ ከባቢታት ቆጥዐ ከም ዘለዓለ ክስማዕ ጸኒሑ ሚድያ መንግስቲ ኢትዮጵያ ወገኑ ኣብ ሽረ እንዳስላሴን ከባቢኡን ህዝቢ መሰሉ ክሕለወሉ ዝጠልብ ሰላማዊ ሰልፍታት ከም ዘካየደ ይጠቒሱ ይኹን እምበር ክልላዊ መንግስቲ ትግራይ ኣብ ዝኾነ ኩርናዕ ናይቲ ክልል ዝተኻየደ ሰልፊ ከም ዘየለ ብምጥቃስ ነቲ በተን ሚድያ ዝቐረበ ዜና ሕልሚ ቀትሪ ብምባል ገሊጽዎ ብዘይ ካብ ትግራይ ኣብ ዝበዝሐ ክልላት ኢትዮጵያ ዝተጓሃረ ናይ ብሔርን መንነትን ግጭታት ጸጸኒሑ ይነቱግ ከም ዘሎ ይፍለጥ ምስ ምርጫ ተታሒዙ እቲ ናይ ብሔርን መንነትን ግጭታት ክዓርግ ከም ዝኽእል ተገሚቱ እኳ እንተነበረ መንግስቲ ኢትዮጵያ ብጉልባብ ለበዳ ኮሮና ቫይረስ ናብ ዘይተፈልጠ እዋን ኣሰጋጊርዎ እዩ 25 ግንቦት መዓልቲ ሃገር ኣፍሪቃ ተዘኪሩ እዚ ንመበል 57 ዓመቱ ዝዝከር ዘሎ መዓልቲ ሃገር ኣፍሪቃ ለበዳ ኮሮና ቫይረስ ንምክልኻል ተጀመረ ጻዕሪ ንሕይል ብዝብል ኣርስቲዩ ተዘኪሩ መዓልቲ ሃገር ኣፍሪቃ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ቤት ጽሕፈት ሕብረት ኣፍሪቃ ዓመታዊ ዝዝከር እኳ እንተኾነ ከም ጋና ዛምቢያን ዚምባብዌን ዝኣመሰላ ሃገራት ግና ከም ሃገራዊ በዓልን ዝጽምብሎ
25 ግንቦት ከም መዓልቲ ሃገር ኣፍሪቃ ክትዝከር ዝተወሰነሉ ምኽንያት መራሕቲ ናይተን ቀዳሞት ናጻ ዝወፃ ሃገራት ናይ ዛጉር ብኢትዮጵያ ተማእኪለን ውድብ ሓድነት ኣፍሪቃ ንምቋም ተበግሶ ዝወሰዳሉ ዕለት ብምዃኑ እዩ። ሃገራት ኣፍሪቃ ካብ መግዛእቲ ኤውሮጳ ናጻ ንምውፃእ ፖለቲካውን ዕጥቃውን ቃልስታት እኳ እንተካየዳ ድሕሪ ናጽነት ግና ህዝበን ፖለቲካዊ ሓርነት ከስተማቐር ይኹን ቁጠባዊ ዕቤትን ብልጽግናን ክርኢ ኣይበቕዕን። ኣውራ ጠንቀናይዚ ድማ ቃልስን ናጽነት መሪሖም ሃገራት ዝተረከቡን ድሕሪኦም ዝሰዓቡን መራሕቲ ናይ ዛጉር ብልሽውና ስልጣንን ዝርገት ሃብቲ ሃገርን እናፈጸሙ ብዘይበቑ ኣሳታፊ ትካላዊ ምሕደራ ፖለቲካን ቁጠባን ንነዊሕ ዓመታት ካብ ስልጣን ምእላይ ስለ ዝሕንግድ እዩ። መግዛእታዊ ሓድጊ ዝኾኑ ዶባት ዝፈጠርዎ ግጭታት ነዛጉር መዛዘሚ ናብ ዘይብሉ ኩናት ሸሚሙ ዘለዓለም ኣብ ድኽነትን ድሕረትን ክትነብር ስለ ዝሓነቓ ምዃኑ ድማ ከም ካልኣይ ነጥቢ ይጥቀስ። ክቡራ ሰማዕትና ዜና ብዝተፈጺሙሎ ቀጺሉ ሳልሳይ ክፋል ዛንታ ኢማኩሊ ክቐርብ እዩ። ወይኑ ስሌማን ክትረኸልና ሓቢርና ንከታተል። ኢማኩሊ ናይ ግዳያት ግዳይ ካብ ህልቂት ሩዋንዳ ናይ ዝተረፈት ጓል ኣንስተይቲ ታሪኽ ጸሓፍቲ ኢማኩሊ ኢሊባጊዛ ምስ ስቲቭ ኤወን ተርጓሚ መምህር ፍቅር ኣያ ምዕራፍ 3 ላዕለዋይ ትምህርቲ ህይወት ኣብ ሊሴ ክሳብ 2 ዓመት ጽቡቕ ቀጺሉ ሳልሳይ ዓመት ግን ኣይግድን። ቀዳመይቲ መዓልቲ ናይ ጥቅምቲ 1990 ፀሓይ ዝዓብለላን ጥዕምቲ መዓልቲ ነይራ። ኣነን ደቂ ክፍለይን ንሓደ ካብቶም ተፈተውትን ሕውሳትን ዝኾኑ መምህር ጋሂጊ ኣብ ሰዓቱ ብዘይ መምጽኡን ጽበዩ ነበርና። መምህር ጋሂጊ ምናልባት ኣብ ህይወተይ ካብ ዝረኣኽዎም ሰባት እቲ ዝሃደ እዩ። ሽዑ መዓልቲ ግን ደንጉ መጺኡ ኣብ ክፍሊ ዘይኣመሉ ተረቢሹ ናብስን ናብትን ክብልን ኣእዳው ቆራዕራዕ ከብልን ምስ ረኣኽዎ ገለ ጸገም ከም ዘሎ ትረዳእኩ። ሓደ ካብቶም ደቂ ክፍልና دحن دخا ممهر إلو كوان تحتتو ملس خي ملسي شخورتت مبالك السلام ممهرنا أنت عينت حما زينا حبيو كم زنبري فلتكن من البات زندنا قل مشيت كرئيخنا حسيبا زنبرا فيلم سري زن أدو قبلنا دولي خون إلي ننفسي كوان تحتتكوا أي فالون كابو أزيز عب مخنيات كله اللو زبل ملسي رخيبين أبي تمرتنا راديو مسمع يفكت سلزينا بري زينا ناي علم أم مركب لك كم تبقى زناز نبركوا إزوتي نيري أبزا هاجر متقعد 5 فتصمة سمعنا بلنا ممركا هيجي بحزن منفس أزيو سكافن نهوت كلنا دمان نوح زبل أوان سنبرات سقدف سعبينات كي هالو يترفني وسخم كفلنا صدقلت صنحي لنجن بحبار كزاربها جمرا ጫውጫውታን ሕቶታትን ክዘንብ ጀመረ ምን ይኖ ሃገርና ዘጥቃ ዘሎ ስለምንታይ ዝብሉ ሕቶታት ሓደ ዩጋንዳ ዝቕመጥ ጉጅለ ተቃለስቲ ቱትሲ ዶብ ሰጊሩ ሩዋንዳ ኣትይሎ መለሰለን መብዛሕትኦም ካብ ሩዋንዳውያን ስደተኛታት ዝተወልዱ ኮይኖም ሕጂ ሩዋንዳ ክምለሱ እዮም ዝቃለሱ ዘለዉ أمونغو أمن أمونغو سراويت منغستن كبيد وجي كاد الله كتسلا ممركا هيجي بفرحن قطعن زبقسم حتتات
ክድብደብ ጀመረ እዞም ትት እንታዮም ዝደሊና ዘለው ንምንታዮም ዘጥቅዑና ዘለው ኣብዚ ቤት ትምህርትና እንተበፂሖም እንታዮም ክገብሩና ብሕፍረት ኣብዛት ወጥፍአኒ ኣብ ታሕታ ኮፍ ኢለላ ዝነበርኩ ሰደቃ ከኣቱ ደለኹ ክፍልና 50 ተምሃሮ ነርናያ ካብዚኣተን እተን 47 ሁትየን ነይረን ነተን ዝርካብን ክልተ ቱትሲ ንዛን ክጥምተን እኳ ተሸቅሪረ ነበርኩ ንመጀመርያ ግዜ ቱትሲ ምዃነይ ያሕፍረኒ ኣብዛ ቤት ትምህርቲ ካብ ዝኣቱ ንመጀመርያ ግዜ ተነፅሎ ተሰማዕኒ እዞም ተቃለስቲ ምስቲ RPF ዝበሃል ማለት ሩዋንዲስ ፓትሪዮቲክ ፍሮንት ተባሂሉ ዝፍለጥ ፖለቲካዊ ሰልፊ ቅድሚ ነዊሕ ዓመታት ካብ ዝዓዲ ድሕሪ መውፅኡ ብመንግስቲ ከይኣቱ ዝተኸልከለ እዩ ወፃእተኛታት እዮም ሕጂ ንሩዋንዳ ንኽምለሱን መንግስቲ ንኽዓልውን በትሪ ኩናት ዘወጣውጡ ዘለው እዮም ብዛዕባ RPF እፈልጥ ነይረ ተራ መንግስቲ ናይ ምግምጣል ዕላማ ሒዞም ዝነበሩ ይኮኑን ሓንቲ ናጽነትን ማዕርነትን ዘለዋ ሩዋንዳ ክቆሙ ዝደልዩ ሩዋንዳውያን ስደተኛታት ወይ ከዓ ደቆም እዮም ኣማኢታ ሸሓት ዓሌት ቱትሲ ኣብቲ ኣብ 1959 ከምኡውን 1973 ዘጋጠመ ኩነታት ዓዶም ሓዲጎም ክስደዱ ተገዲዶም እዮም ኣብ ካልእ ኣኽረርቲ ዓሌት ሁቱ ዝገብርዎ ዝነበሩ መጥቃዕትታት ድማ ከምኡ ህይወቶምን ህይወት ስድሮኦምን ከድሕኑ ተሰዲዶም እዮም መምህር ጋሂጊ ወፃእተኛታት ኢሉ ዝፀውዑ ምኽንያት ኣብ ጎረባብቲ ሃገራት ከም በዓል ኡጋንዳን ዛይርን ማለት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኮንጎ ስለ ዝዓበዩ እዩ እዚ ዝኾነሉ ምኽንያት ግን ፕሬዝደንት ሃቢያሪማና ዝተሰዱ ቱትሲ ደጊሞም ንዓዶም ንኸይምለሱ ዝተኸተሎ ፖሊሲ እዩ ወለዶታት ቱትሲ ኣብ ስደት ከም ዝቆማ ገይሩ ብዙሓት ዓሌት ቱትሲ ከዓ ሓንቲ መዓልቲ ዓዶም ከይረኣዩ ኣብ ስደት ከም ዝዓበዩ ኮይኖም መምህር ጋሂጊ ነዚታት ኣይተቐሰልናን የግዳስ ዓሌት ቱትሲ ነቲ ካብ ኣኽረርቲ ሁቱ ዝመጾም ንዝነበረ መጥቃዕቲ ግብረ መልሲ ክህቡ ኣብ ዝፍትንሉ ዝነበረ እዋን ዘጋጥም ዝነበረ ኩነታት ይፈልጥ እዩ እዚ ነገርዚ ንዓሌት ቱትሲ ክኸብዶም ይኽእል እዩ ከምዛ ዓይነት ኩነታት ብዙሕ መቕታል እዩ ዝኸትል ስለዚ ብዘይ ዝኾነ ደም ምፍሳስ መንግስቲ ምዞም ተቃዋምቲ ምርዳእ ክገብር ንጸሊ በለና بملأن دق أهلاسنا بزعبا متقعتي وتهدرات توتسين تمتيوم كقات مزخئل نقرات كتنتنا ملئت كفلك زي تودعت مستنقلت توتسي دق أهلاسي أدوبون خين سحب مأنتي تسألنا كوفيلنا ينانيرنا اتزيفت حاوية تحاحزا على توتسي نحفرتي نابقود عقتو أما بيلويو اتوم تقاومتي نسرايت منقست سعيروم نتدلونا فلالاين مختمتا كقبرلو بمبال كي تردأني دقافيت RPF كونكو تاني حقا قطعينا فرح تغيرو بزعبا بيتسابين عدنان كجنق جمركو بزي بيتسابي هوتي كميكخون كمزخئلنا مقماتون يخبتن سلزنبري أعينتي عميتي نكزيابيهر بيتسابي كحلو اللي تسلخو ብዙሓት ካብቶም ተማሃሮ ኣብ ሰሜናዊ ክፋል ሩዋንዳ ማለት ኣብ ትኩናት ጻዕጽዕሉ ዝነበረ ከባቢ ቤተሰብ ስለ ዝነበሮም ዳይሬክተር ናይ ቤት ትምህርትና ኩነታት ክንፈልጥ ምእንቲ ሬድዮ ክንሰምዕ ኣፍቀደልና እንትኾነ ግን እታ መንግስታዊት ሬድዮ ካብ ተራ ፕሮፓጋንዳ ዝሓልፍ ዜና ይነበራን እቶም ተቃዋምቲ ኣብ ጫካታት ከም ዝነብሩን ስጋ ሰብ ዝበልዑ ምሰህባይ ዝዛመዱ ምዃኖምን ድሕሪ ምጥቃሳ እቶም ተቃዋምቲ ካብ ኩቱር ክፍኣተ ግብሪ أقرنتون أبقيلهم كم زلو هزب رواندا دما كابسوم حدقنياتات فطرات مالت دودعات كتنقق كم زلو بمقلات
نتندرو أفرح مثلي أبو أمرأن قريت أنزن برات مهارو مليسن كم زبرقها كبرت حنت خبتن تمهارو درجة أقتلات النيرة دانيدا تبهال ممهرتنا حنت خبتن مدى أستي كوينا نزخلو بزعباتهم تقاومتي أبرديو زك على حسن برد قلالتها تأمنا نبرد حدا مشت قرب منبارو رأسي قزيف كل باب شفينيو كفي حكدان ليت تغديني كاب شقاق أبزم الله سلوز نبرك أوان مس دانيدا أمعتو كفت بحلنا دانيدا نتمعتو بقزي عزيا أو يتتححزتو كل نتن مدى أستناخ سعيبا ويبلا ردوني بجاهم ردوني وتعدراتني RPF أتيومنا قاتلنا مزيو كبلعنا مزيو أبرو صغرنا اللوا إنا بلد جدرت اتزنفت فت زنبرة دمتي نايداني دا مخانو قبا بالكومو هدي إلي دانيدا أني إما كلي وتعدر أيكونكن كرني كونن قل بابي شفيني يرسي دحريقو ديك النابلة زغوي كبيت دمتنا إقرينا بايقاتو كمت سمعكو اتزغزفي أخبار تسقطها ناي بيت تمرتنا كوينات حيزو أبتسألمات الناقوية بممتع أب أفلبي أغنى علي أبراخي رشاشيلوني أمريت ودوكو درجة أوروب مسترفو يدويلو بسم أب وولد منفس قدس إما كل ديخي قتلك كم برت أنيحي بعل من ينزوجج أزلوا بلني كلن يوجج أسلزنا براغن دمتي كبابيلي كنقرون يروني كالوت أخبرت تصبتاون متيوم نتناولت نخباب فرق ساعات زخون زخون زفرح كم زي اللي حبيروم كتهداد أوان وكوان تفتنو معت مخفات أبيع سلازي دايركتر متيا بخالق مفتح كساب تخفتو كتبين يروم كيفي تادحر مقتوا بعلخا تفضرو قوي سئلي كساب كندي حدقنيا مخانو نوي حستم رهبتنا كل بتبيت مرتي سنبروت رجن أب أمروز تقرتيل كهز حلا فاي نبرن حدا معلتي كلنا زروت وزينا اللواب زوعلنا قاتامي أمن قدي حدا قجل هدو رخبنا مو حدا خباتهم راي وقت نوح كنك أتلكينا ناي زحوات كزقبرو وزلو واقا كتكفليخي بلني قوزمو الناوت أوتي أبي وتي سب كم زخفر رحني ناي مجمريات مكريو سلازي كمي كبر مرسخ بلو خمزلني زغونة مكرين برنن لبي أقركر سلاز بلنقن الناقو يخون مدك أسيعتغو دحر دقيم بفت أمنا دقان خيوات نسكس أرأسي مبتحاتغو نوح مخانسي قبن كوينو انتاي كقبري زلني توتو مخان كونيك أمات مخان بفقات كاتخونو نقراي كونان نتبحيتو كلمنتين أب عرفتي أب إذني قريبا حشخ بلتني كم تتمالي قوزو محيزو زفارة رحك ودن تمتيونا نخدو بوتان عناي كريكي ناب حدي سبكي أتوز تحز أبوتا حيزاتني دحر مقتاو لعلمت أن فولتيج ناي إلكتريك كفيتا إزي لعلي شحن 500 فولت زلويو أخرجته تو نزبيت مرتن تراوري رمومو مهدا من تسيئنا أبزي أمتينا نزكوارين تحيزنا مماتيو بغصبت قتلنايو كابت عمي اسكاتا سايغا ممات بإلكتريك مقباتي حيش إزوم زي ربحو قدمي هواتي محلافة بأكالتي قطعاتي فقر اللومني بلاتني قد إلا دما أي تقرمي
أب كمزح مقوانا تلالين بزي مصنحن عمت نقف عن زوردنا والد علي توتس 5 براسن يالله وسخت نايس ممع ملكت رأسي نقنقكو دق أسرع عمتن كلنا بزعبا هيوتنا كمي كيرنا نحلفها كنزرارب زي نبرو كمسل زخلقو انتخوني كابت حدا مراتكن صحاشيو حلفت نايت بيت تمرتي بزعبا زي وطنا تسميعهم وينت خفلي ويكا نتا صندوق كعطوا سلازخلو بزعبا زي قداي زي مزخونه سب كاين الزرب قال تاتاتنا راديو مسمعي قرصنا انت خونا كن اتا منغستاويت راديو زنبع حبريتا مهاب سرحيلا استتححزوتا تمثل وتعدرات RPF كساب كيغالي بمقزقاس نبيت صحفة بريستنت كمزت قعوة تزاربت بريستنت بعلو أب راديو قريبو كساب نظم ددع نقثلهم كاب قزا خيتوت إلو نسب أوجه ديحرنا أب راديو BBC كمستخيحتلنايو زخوان وتعدر RPF أب كبابي كيغالي كمزي قربايو بريزيدنت هابياريمانا نعشحت عليه توتسي زخونو نصحات زيقاتات نغأسر مخنيات مئنتو كخونو بمدب زفورخو زينا ينيرو ات بريزيدنت نايم مززان أقمو أدفئو زنبرا يزمسل اتوم زأسرو زنبرو سبات اتو انكو مأسريقوم مخنيات أب يوغاندا زمد سلزنبروم ترا ينيرو أب يوغاندا ودحاو بخان تدأهليوكا جدن تحباباريخا مالتيو BBC بزحت نوتات توتسي أبيات مأسرتي تراقينهم كمزلون أبيات مأسرتي على قليقو نقبنياتا سخوم بوتا خمان كمزيل لحبرت سبات يساقيون بدميتي قطعن قليقهم دما كمز قطلون قلتت لدت كبعل قزا مسكتكو أبوي كابتوم ستأسرو حدا مخانو كفلت كالكو كاب أوتوبس ورد كبل اتا بزربا مقببا لتفلت ويزورو سيراك يعني كيراتني نعسكا خسعمك زاقوالي برختي إذا اندناقل يمقبا خيالو عندي بلتني يبلعناين قلنا يدي تسبحنا في غلخو أبوغي دحرزو خلو زقات أمام متساك خاقو سايو انت هقات إموريو عاي سمعك اندي خي لبي ديك كتبل جمرت وق كابز جمر مسد رح يترخبكن دايم كابز يركب كأسومنا تحليفو نبرا واي أنا دا سمعك تخواني لندي أبوخ تأسيرو غنيو ويزارو سيراك زينا هابتني أبحد قندي رفع إلي كوف بالكو أبوي بزي كاتوت سموخانو انتاي كأسرو زخل قبن فتيمو كخون خل بالكو أديكي تعنا أخميك هلو تخون نايبوي ما أسرتي بغللو أزما آخل عقل الله يخليو كد ما حجي كاب موفار نقزانا كاب سوس الليز نبرق زي من البات اتزغل تفك خون زخل نقزانا بسلاس دقيق بتحكو أدي أما عطوه تصبين نتنحتني حقوفا بلا كميك أني غزاقالي إلا سعما بلتني نايبوي كنتاتاي نقراتنن كل جزي كاب حما وري مستخالة خلتلنا إزت أبايا زخاها صغيراي نبرن تأمي ختي اللوي خي ما كل قوالي سبنت كتحت أبومو زبلعك قربلكي داما سنن فيانن بحبر وجه مالو أي ما بيلك أخا بيونيفرسيتي متى أبوخون كاب سرحي متى كري أكتاوي خو خمزر لوغن رقصني كلهم دحندهم زخنا زقات أملوديو كله سلاميو أتدي أبوي تأثيرو خمز غني سميعي سلازخي حباك كله نقرني أدي درو سميع مصنحي فغسيلوا كوفا بلا كله تزقات أما نقرتني اتكوينات دحر مجمارو 4 وتعدرات منقسي أب بيت صحفتنا يا أبوي دحر مخاد
أداون دحرت أسيروم أبتي ناي كوبيه بيت مأسرتي مسكالو توتسي أسيرومو أتوم حلوتي زخونا مجب كوانا ماي كيهبوهم تأزيزوم كوان تنبرو أبوي كلام أقشش النهابي نعون نعرختون نقل معلتات مجبن ماين كأتو كإليو إزغاء بمن قدتا أبتغباب التقمد أموي سيسليو نساون بوغنا نتهم وتحدرات اندا تقبرت مجبي تهبهم نيرا دحرق لسومونات أبوي حدي كابناي نقسنت ممهرتون عركون زخوني كاباي أبتغزيتي كنتيبانا يتخبابو خوينو زنبري حيال بوليتيكينيا كمز أسرو كفلت كألا بريستن هابياريمانا علم لخاو تغطي إنا برتوع مسكدي بجيغاز تأسرو أشحات أسرات كفتح مسوسنا خايو كاباي نابتبيت مأسرتي بأكال بممزاء نبوي كونين خالوت بجأتو كفتحو سأزازي كاباي نتوم حلوت بيت مأسرتي مكبي كي وهبو أزيزو بمنبارو نيابوي بهيوت مصنح كيس دمو ميترفن انتو خناقن جيغا كم استفدت أمن نيابوي مأسرتي كم زسوم بدو نامسيلو نبوي يقريت حديدو أفانو نمشتو دحر درار كوفيلنا ندعللنا كلنا أبوي لاخي ماي نيرو كاباي خاص تأزوزو يجيرو بول كوزو قبرو نقر عيكونا أب كم زعينة بوليتيكا إيدكم كتأتوا وايدة لكمني نرسع عيو بقى بلنا أحواتي نقاباي كاب نقسنتو ما تحيزوم يمزو فلتو نبوي كم زخو حدوم خالو خاء أسيوم تقرمو كابون لعلقن أبوي كي تقيمو يما خان يلو منبارو قرمهم أي ما بالحوي كم زخو بالتزاربو كابايكو عرك خايني ربابا سألا إخان تزنبر انتاي مقبرة مالتي نم انتاي خاد أبغلو إذا تكلا خلو اللوم زلخا سبات كقتلو خاز دليو إذا خينات كساب زودا كابزا هقر انتوت أنا هيت حيش أي أصلا نمزخونتات نو تقاقيخم علوهم أنت دحنيكو حجي نقرات تمحيشم يو إذا خلو هنتات كأنك زيو كاب بوليتيكا وحلك زحلف هيكونا كم قدمو خوني بزح يتشغلو أرقاقز إلنا بوي أديك نحواتي كم تم كالوت على توتسي من إسيات سقبرو زلو ناب RPF كي كدو تمحت أنتم حدا خابخاتكم تنكسيلو نابعتو من تخيدو مماتيو قحك بديه بقى أدي ولا تموت أي قد سنين يوزبل انت اللي يخيد تفكرون انت خونكم جن أبصغي حديكم نغم زي تخدو مبسعاتو لي أي نخيدني نالكم حجو مبسعاتو لي كنتات هدي سلز الشغلهم نابتم تقامتي كم زي حوسو دقيمهم مبسعاتو لا نابيت مرتنا تمليسي تريفناني زنبرا وحدة توارح دحر مززامي ناب يونيفرسيتي زقتو مئتو مرمرا تساتفكو دقي محجون بلطنتيا مسكركو أم مرمرا بلطوتسيتا مسكبكو نتبي بزي قدسكن يقصلون يوم زبل تسفاي نبرنن RPF حدا خابتي زقال سلو زنبرو إعلاما نزيتات مدفايو بس حجي زوري أزلوخو جن نايت مرتعد لي طاللا زطفئيز مسل نما مهرتي دحن كناي لتفاني نجزا دحر مخادي صحفتي نابي قصو كمرحن مخانو كوفيلي كتصباب جمركو اتخوينات النات عزعي أبزخدلو RPF أبزح بوتاتات عود كنعم نمانقست دما مسوم لدقي تسريدوم زنبورو علي توتسي ناي سلطان من مقرح كقبرو سقطو فتقرلو أدي بتسخون زنبرة خنتات أزياس لست سنابدت نزن متأزة بيانستي كتركب جمرت حدا معالتي حنت خبقاتن أبكشنا ختقللا يذكرني أدي سلام متيوسي دقيمنا نعرف دون نخون حتى تتا
حجي نغودا زبزحو زناب يزرق زلو ازغن ازيو نوسيو كابزا ازيو زعبي نغودغوداوي زناب بحجي خمصيو اتبرقي نمريت كحرريو اتنغودا خا نقزان نخدفنيو اتبرتع زناب دمان كلنا خطحلناي اتمعبل نسلست ورح خصنيو بزحات كاهيوتهم كسنيو اتم هاديمم زخدو خا مستملسو زفلطوم زبرو تدمسيسوم كصنحوم زقبلو ما يكلوني بلتا أزي تكتاتلو زلخم كاب كتما باريس بغتا زفنو دمت راديو رنايو ناب سومنا مدب سبورت قد مسغارنا نمزخر كاندينا تازينا كسمعكم نلبدا كورونا فيروس سعبو دحر زوص اواجات وشبان معصاو ابابايتن حزبينا معكنا زينا زصنحوا تكرو بزلعل نهاري وسيخو كم تيفن راديون زامسل ميديا بفلايتي ناب زينان مزناقعن زتكوره مدباتو زياده خالق بزحي تقتاتلتي كم زنبرويو ابزعود زياده كيروس تخايده مصنعت زحبر بمسرت statista.com زتباله حده كابزي ناي مصنعت تكالات زغرو صبصب كاب مفارق ورح مغابيتات حيزو بزحي تقتاتلت زينا بلعلي 36 ميتاويت كعبن كلو بزحي تتقمتي كم فيسبوك تويتر واتساب زومن كالن زامسل محبراو ميدياتات دما ب21 ميتاويت زايدو بإنترنت زكاد من باب مصحفتن بدمص استملئ مصحفت مسمعن لعلي 14 ميتاويت وسخا مسجيبو كم نتفليكس زامسل ناي فيلم كبحن اونلاين جيماتن اتم ابزي ناي لبدا كورونا فيروس اوان بزحي حدش عماويل زطريو ناي انترنت عداغاتاتيوم بدمر كر انكلو دما نزينا يكون نمزناقعن محبراو ركباتن وسخ هلكي انترنت ابزن كل التوارح بلعلي 35 ميتاويت عبيو بنصار زغنا اب كم بعل ايرترا زامسلا بدرجه عالم زوحده بزحي تطقامي انترنت زلون هاجرات بزحي تطقامي انترنت كابت زنبرو كغدل كم زخل تملكيتو እዚ ድማ ዝበዝሐ ተጠቃሚ ኢንተርኔት ዘን ሃገራት ኣብ ኢንተርኔት ካፈታት ይግልገል ምስ መንበሩ ትካላት ድማ ብሰንክለበዳ ኮሮና ቫይረስ ስለዝተዓጽዋ ተጠቃሚ ስለዝጎደለዩ ኤርትራ 1.1 ሚእታዊት ካብ ብዝሕ ህዝባ ወይ ድማ ኣስታት 57,000 ጥራዩ ኢንተርኔት ናይ ምጥቃም ዕድል ረኺቡ ኣብ ርእሲ እዚ ኤርትራ ንዜጋታታ ብሞባይል ዳታ ዝወሃብ ኣገልግሎት ኢንተርኔት ካብ ዝሓረማ ሒደት ሃገራት ዓለም እያ بمنجستي زوننا معكنا زينا إثيوبيا أب كل التجراي تأتى بمفرسو كل لو منجستي تالك كأتو نبر تحتيتهم كبلاك عليهن نزيب ميديا منجستي بعشرين 4 جنبس تفنو زينا حيالو معكنا زينا وندقيمن كك على حقوق يسمع لوا انتقنا كفلي ركبات كل لو منجست تجراي تمالي 25 جنبات أبزوج أو مجلسي أتي بميديا منجستن كالوتن استجاو حزينا قلبو بعلامة زلوه بعراي ولد زعينوتيو كبل نتيجوه اتمجلس بتوساقي اتزينا مقصلتا نايتي قدمي كل عامتا استجمره انصار حزب تግራይን ክልላው መንግስቱን ዘዓለመ ዘመተ ምዃኑ አመልኪቱ 15 ግንቦት መዓልቲ ሃገር አፍሪቃ ተዘኪሩ እዚን መበል 57 ዓመቱ ዝከር ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ንምክልኻል ዝተጀመረ ጻዕሪ ንሕይል ብዝብል አርስቲ ተኸቢሩ መዓልቲ ሃገር አፍሪቃ ኣብ አዲስ አበባ ዝርከብ ቤት ጽሕፈት ሕብረት አፍሪቃ ዓመታዊ ዝከር እኳ እንተኾነ ከም ጋና ዛምቢያን ዚምባብዌን ዝኣመሰላ ሃገራት ከም ሃገራዊ በዓልን ዝጽምብሎ 15 ግንቦት ከም መዓልቲ ሃገር አፍሪቃ ክትዝከር ዝተወሰነሉ ምኽንያት መራሕቲ ናይተን ቀዳሞት ናጻ ዝወጻ ሃገራት ናይ ዛጉር ብኢትዮጵያ ተማእኪለን ውድብ ሓድነት አፍሪቃ ንምቋም ተበግሶ ዝወሰዳሉ ዕለት ብምዃኑ እዩ ሃገራት አፍሪቃ ካብ መግዛእቲ ኤውሮጳ ናጻ ንምውጻእ ፖለቲካውን ዕጥቃውን ቃልስታት እኳ እንተካየዳ ድሕሪ ናጽነት ግና ህዝበን ፖለቲካዊ ሓርነት ከስተማቕር ይኹን ቁጠባዊ ዕቤትን ብልጽግናን ክርኢ ኣይበቕዓን እዚ ድምፂ ሬድዮ ኤረና እዩ سلام زخبركم أفكار سبورت
نلومي صولوس 26 جنبوت زدالنا تحستوتات حيزنا قريبنا لنا مكتالكم بخبر نعدم. كلب ليفربول دحري 3 عامات نفلما اوان شامبيون بريمير ليج عد انجليز نختكون اب درك قيت مسبصحت حمام كورونا فيروس اب مل العالم بمسفحفعو اب مفارق ورح مغابيت وددر كم التقارصه زفلتيو اتا غانتا كاليت خوينا نتسعبا زلا مانشستر سيتي ب 25 نطبي بليصا زودي شامبيون نخدف 6 نطب طراي غوديلو يركب وددر شامبيونز ليج اب زمت مفارق ورح سنه كقصل مدلوات يغبر بمهلاو زريدس بزبل قصل سمت فلت كلب ليفربول صمئي شامبيونነት الترويلو غيزي رحق كوانتا زيكونه نحاده كونغكياك تستباله تايلانداوي بعل صقا حرستايغن اتوان امنايو كند سماي رحقو سلازخونه دما عقل غير تصبيو مسبو عوت غانتو كصمبل اي مرصن كونغكياك شامبيونነት ليفربول نمصمبال حنت ناي صعنت مكينه مس تغوتاتي تايو عديغو بقي حبري ارما ليفربول كمون وترو اب غون خلخو بزبل صحف دما اوقيبوا بدحر زقا نسوني عرختون ابتا مكينه تصعينهم ان زمرون ان درفون اب غودناتا زيروم اتبعل صقا نزي صمبل نمكياد لعلي 250,000 باوند وصايتات كمز غبره غليصو نسو از صمبل ليفربول وانچ امسل علتي كغبرو حسيبه نيره بسنك زحمام غنا توددر تناويحو انا خا اتليك كساب زقصل كصبه ايدلخون اقديمه حغوساي كغلص وسينه ازي زوصخو غنزب كم كسارا ايريوني مخنياتو اتا زعدكوا ناي صعنت مكينه ام معلتاوي ناي نغد نتفتاتي اب اغلغلوت كتوعليا إلو مانشستر سيتي اب عامته وددر 2020 نخت لبسو كابز مدبت زتفلاله ندف زلوو 3 مالياتات ناي حدا ماليا ندفي ابز سالستزي لحقو كوص كيللو ازي صعدا زمدرو بزحي بزلوو سمياو كبن تمثال قصلي بزلوو قرصي استغوبه بكوبانيا مفرناوت سبورت بوما زتسرح ماليا نعين بزحد دغفت سيتي كعقباي كالن حدي كابزوم بندفن تريتن ناي زحدش ماليا زي تحغوس دغفتي وري انجليزاو درافاي ليام غالاغريو ازود 47 عام دمصاوي اب ناي تويتر حسابو اب صحفو ملختي اتي نزاماليا زندف اكل بهصص ناب كتما وهان تشاينا كلا اخلو نزماليا زي زعدق دغافون بتمساسالي بحبر مستر ديزاينر بقدامي تنفاريت نابوهان كتصعنا لو بمبال قطعو غليصو غالاغر نتاب تويتر زلطفو مرغم سلسته تعسلو صنيحو دمسيسويو وان حمام كورونا فيروس فلما استغستلا ناي تشاينا كتمايا تيس عام إيطاوي ديانو لا ليغا اسبانيا نكلب ريال مدريد زترفو 10 ميتاي دما نكلب بارسلونا كم زدقفو دانيا نايت ليغ زنبره ادواردو ايتورالد غونزاليز زافليتو ازياب 2012 كاب سراح داننت زتسنابتن لعلي 300 صوتاتات زمرحن دانيا اب اسبانيا زبز حسب كاب اوان قلعنته تحيزو نريال مدريد كم زدقف بمغلاص ازي عبللا زخا اب ازاو سئل دانون كم زنصبارق ارديو نسو وسيخو دغفت بارسا زي حقوسات كون يخوليوم اتحققن 700 كاب حزب اسبانيا نريال مدريد زدغف بارسا اب تحت غوارديولا بركز بلواناچو سلا زعترت اب زوانزي بزحت منسيات دغفت لوا قدمي زمن ميسي جن كمتيز بالكو قصر دغفت مدريد بزت تعصفه يعبل نيرو إلو غونزاليز اب 2014 ون دانو كاب مارس زمصانا يكونن ابزي سراح زي نوافر كعس اغرس لنا فكرينا زخونه كعس زفكر سب دما زدغفا غانتا لاتو اني اب بيلباو سلستولدكو دغافي اتلتيكو بيلباوي زبزح جن دغفت مدريديوم إلو نيريو أكفافالي كلب بارسلونان هجرايت غانتا اسبانيان زنبره اندريس نيستا اب قطن فصامي وانچ عالم 2010 زغصرا غول اغاطيمون زنبره سنه امراو ጭንቀትን صقطن كم زفا خصتلو غليصو انيستا ورحنا حسي 2009 تختنفاسو عركون تخلخلاي كلب اسبانيول زنبره ود 26 عامت داني ياركوي بهندبتاو حمام لبي هيوتو دحر مسانو كبي سنه امراو صقطي اغواني فونيريو كم وصيت ناي زدما كاب حكايم سنه امرو حكمناو حجز كحتت تجددو اب حمله 2010 اسبانيان نيزرلاندن مبل 19 وانچ عالم نمعتر اب دوب افريقيا بترخبالو انيستا نمعوتيتن انكوشتنا يتقطمن اب 116 دقائق دحر مزغابو ماليو بموصايو حغوس غليصو بتحت مصاوت ماليو لبيسو اب زنبره كاناتيرا دما داني يارنيك وترو مسانايخا زبل صحف لطيفو نتي قدم حد عامت بهندبس تخلفه قند عركو اخبيرو ازغات امزيها نتيا زيو زخبده كفالنا هيوتي زبلو ناي سنه امرو نوصي ارسيعه كم زحيلتو
ኣብዚ እዋን ምስ ጃፓናዊት ክለብ ቪሴል ኮቤ ዝፃወት ዘሎ ወዲ 36 ዓመት ኢኒየስታ ኣረድዩ። ኢኒየስታ ምስ ሃገራዊት ጋንታ እስጳኛ ዋንጫ ዓለምን ዋንጫ ኤውሮጳን ምስ ክለብ ባርሴሎና ኮይኑ ድማ 26 ጽዋት ዘለዓለ ቴክኒሽያን ማእከል ሜዳ እዩ። ግጥማት ኩዕሶ እግሪ ቡንደስሊጋ ጀርመን ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ቀፂሉ ውዒሉ። ብቐዳም ኣብ ዝተኻየደ ግጥማት ባየር ሌቨርኩዘን ንቦሩሽያ ሞንደንግላድባሽ 3-1፣ ቨርደር ብሬመን ንፍራይቦርግ 1-0፣ ቦሩሽያ ዶርትሞንድ ንቮልፍስቡርግ 2-0፣ ባየር ሙኒክ ንኣይንትራክት ፍራንክፈርት 5-2 ከፋንወን እንከለዋ ፓደርቦረን ሆፈንሃይምን ድማ ብናይ ሓባር ዓወት 1-1 ተፈላለየን። ብሰንበት ኣብ ዝቐጸለ ፀወታታት ኣውስቡርግ ንሻልኬ 3-0፣ ኤርቢ ላይፕሲሽ ንማይንዝ 5-0 ክረትዐን እንከለዋ ከለንን ዱዘልዶርፍን ድማ ማዕረ 2-2 ወፅየን። ንሰሌዳ ቡንደስሊጋ ጀርመን ባየር ሙኒክ ብ61፣ ቦሩሽያ ዶርትሞንድ ብ57፣ ላይፕሲሽ ብ54 ነጥቢ ይመርሑ ኣለዋ። ኣብ ውድድር ክኹባ ምዝጋብ ሸቶ ኣጥቃዒ ባየር ሙኒክ ፖላንዳዊ ሮበርት ሎቫንዶቭስኪ ብ27፣ ኣጥቃዒ ላይፕሲሽ ጀርመናዊ ቲሞ ቨርነር ብ24፣ ናይ ክንፊ ኣጥቃዒ ክለብ ዶርትሞንድ እንግሊዛዊ ጆርዳን ሳቶች ብ14 ጎላት ኣብ ቅድሚት ተሰሪዖም ኣለዉ። ውድድር ቡንደስሊጋ ኣብ ዕጹው ማዕጾ ብዘይተዓዘብቲ ይሰላሰል ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ 13,000 ደገፍቲ ሞንሸንግላድባሽ ንግጥም ጋንታኦም ብመንገዲ ምስልታቶም ተዓዚቦሞ። ኣብዚ ግጥም ነፍሲ ወከፍ 19 ዩሮ ዝኸፈለ ደጋፊ ስእሉ ኣብ ትሪቡን መንበር ተዓዘብቲ ክቕመጥ ክኢሉ። ነዚ መጠን ገንዘብ ክሽፍኑ ዝኽኣሉ ገለ ደገፍቲ ሊቨርኩዘን እውን ምስሎም ብሓባር ምስ ምስሊ ደገፍቲ እንጋዲት ጋንታ ኣብ ትሪቡን ተለጢፉ። ኣብ ግጥም ላይፕሲሽን ማንዝን ቲሞ ቨርነር ኣብዚ ዓመተ ውድድር ኣብ ልዕሊ ማይንዝ ንኻልኣይ ግዜ 3 ሸቶታት ብምዝጋብ ሃትሪክ ሰሪሑ። ብቨርነር ሰካሕት ማይንዝ ድማ ኣብ ወግዓዊ ናይ ትዊተር ሕሳባ የርገን ክሎፕ ሓደራኻ ንቨርነር ናብ እንግሊዝ ብቕልጡፉ ሰደልና ብምባል ተማሕፂና። ኣሰልጣኒ ሊቨርፑል ክሎፕ ኣብ ልዕሊ ቨርነር ልዑል ተገዳስነት ተሓዲሩ ከም ዘሎ ብሰፊሑ ይንገር። ኣብዚ ሳልስት እዚ ኣከፋፋሊ ሃገራዊት ጋንታ ጀርመንን ክለብ ቸልሲን ዝነበረ ማይክል ባላክ ንተኸላኸላይ ሊቨርፑል ቪርጂል ፋንዳይክ ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ርእቶ ፋንዳይክ ከም በዓል ዲድየር ድሮግባ፣ ፍራንክ ላምፓርድ፣ ኣላን ሺረር፣ ቴሪ ኦንሪ፣ ዋይነ ሩኒ፣ ሮቢን ፋን በርሲ፣ ካርሎስ ቴቨዝ፣ ኢማኑኤል ኣዲባዮር፣ ዲያጎ ኮስታን ዝኣመሰሉ ሓያላት ተፃወቲ ኣብ ዘይብሉ ዘመን ይፃወት ብምህላው ኣዝዩ ዕድለኛ እዩ። ብሉፅ ተኸላኸላይ ፕሪምየር ሊግ ተባሂሉ እንተተፀውዐ እውን ዘደንቕ ኣይኮነን ብምባል ነቲ ኔዘርላንዳዊ ሓያላት ኣጥቃዕቲ ስለ ዘይጓነፉ ወንበር ብዙሕ ዝድንቕ ብቕዓት ከም ዘይብሉ ከረድእ ፈቲኑ ነይሩ። ስኮትላንዳዊ ተኸላኸላይ ክለብ ሊቨርፑል ነበር ስቲቭ ኒኮል ቦገኑ ባላክ ኣየናይ ክፋል ብቕዓት ናይ ፋንዳይክ ከም ዘይዕገቦ ክፈልጥ ምደለኹ። ብዛዕባ ኣካላዊ ጎነፅ እንተዳኣ ተዛሪብና ፋንዳይክ ንዝኾነ ይኹን ተፃወታይ ዋላውን ንድሮግባ እንተኾነ ስዩም ከብሎ ብቕዓት ኣለዎ። ኣብ ቅልጣፈን ተመፂና ድማ ኣብ ሻምፒዮንስ ሊግ ይኹን ኣብ ፕሪምየር ሊግ ንፋንዳይክ ብጉያ ቀዲሞ ዝኸደ ተፃዋታይ ኣይረኣኹን። ኩዕሶ ብግቡእ ኣብ ምቕባል እውን ኣዝዩ ብሉፅ እዩ። ስለዚ ባላክ ንድኹም ጎኒ ፋንዳይክ እንተዝሕብረና ጽቡቕ ነይሩ ብምባል ኣብ ልዕሊ ባላክ ተቃውሞ ኣስሚዑ። ፋንዳይክ ኣብ 2019 ዝበለፀ ተፃዋታይ ፕሪምየር ሊግ ከምኡውን ንሊዮኔል ሜሲ ተኸቲሉ ብሉፅ ተፃዋታይ ዓለም ዝተሰመየ ኣብ ዓወታት ሊቨርፑል ልዑል ተራ ዘለዎ ተኸላኸላይ እዩ። ተኸላኸላይ ዋትፎርድ ክርስቲያን ካባሴሌ ምስ ሓደ ደጋፊ ሼፈልድ ዩናይትድ ኣብ ትዊተር ተጎራፊጡ። ካባሴሌ ምስ ደጋፊ ዝተሰሓበ እቲ ደጋፊ ተፃወቲ ዋትፎርድ ናብ ታሕተዋይ ደረጃ ንኸይምለሱ ሓንካስ ውዲታት ይኣልሙለው ኢሉ ኣብ ትዊተር ድሕሪ ምኽሳስ እዩ። እቲ ደጋፊ ወሲኹ ተፃወቲ ዋትፎርድ ኣብ ዝህሉ ኩነታት ሕማም ኮሮና ቫይረስ ቅጭ ዘምፅእ ተግባራት ይፍጽሙለው፣ ናብ ታሕተዋይ ዲቪዥን ንኸይምለሱ ብቑሉዕ ምህሙን ስልትታት የዘውትሩለው፣ ኣነ ደጋፊ ዋትፎርድ እንተዝኸውን ኣዝየ ማሓፈርኩ ነይረ ብምባል ስምዒቱ ገሊጹ። ካባሴሌ ብሸነኹ ብቁጥዐ ኣብ ዝሃቦ ናይ ካብኡ ኣይትሕለፍ ዘስምዕ ሕጫጨ ስልትና ክገልጸልካ ሰሙናዊ ንሓደ ተፃዋታይ ኮቪድ-19 ብዝሓዘ መርፍእ ወጊእና ንለኽፎ፣ ብድሕሪኡ ተፃዋታይ ከም ዝውሸብ ንገብር፣ ብኸምዚ ኣገባብ ድማ ዳግማይ ናብ ፆታ ካብ ምምላስ ተደሪትና ናብ ታሕተዋይ ደረጃ ካብ ምውራድ ንድሕን ኢሉ። ኣብዚ እዋን ከባቢ 4 ዝኾኑ ተፃወቲ ዋትፎርድ ካብ ልምምድ ርሒቖም ይርከቡ። ሓለቓት ጋንታ ትሮይ ዲነይ ወዲ 5 ዓመት ወደይ ናይ ምስትንፋስ ፀገም ስለ ዘሎ ኣብ ሓደጋ ከውድቆ ኣይደልን ብምባል ልምምድ ካብ ምግባር ዘሓንገደ ክኸውን ከሎ፣ ሓደ ካልእ ተፃዋታይ ጋንታ ድማ ኣብ ዝገበሮ ምርመራ ውፅኢቱ እወታዊ ኮይኑ ስለ ዝፀንሐ ኣብ ውሸባ ይርከብ። ብዘይካዚኣቶም ካልኦት ክልተ ተፃወቲ ዋትፎርድ ድማ ኣባላት ስድራ ቤቶም ብሕማም ኮሮና ቫይረስ ብምልካፎም ካብ ልምምድ ይዕሪፎም ኣብ ገዝኦም ተወሽቦም ኣለዉ። ክለብ ዋትፎርድ 27 ነጥቢ ጥራይ ዋህሊላ ምበል 17 ደረጃ ሒዛ
ኣብ ሓደጋ ናይ ምውራድ ትርከብ ኣርባዕተ ተጻወቲ ክለብ ሲቪያ መንግስቲ ስፓኛ ንዘውፅኦ መምርሒ ምክልኻል ሕማም ኮሮና ቫይረስ ተሒሶም እቶም መምርሒ ዝተሓሱ ኣርባዕተ ተጻወቲ ሉቃስ ኦክስካምፖስ ፍራንኮ ቫስኬስ ሉክ ዲዮንግን ኤቨር ባኔጋን እዮም ብመሰረት መንግስቲ ስፓኛ ዘውፅኦ መምርሒ ልዕሊ 10 ሰባት ብሓባር ክእከቡ ኩልኩል ክኸውን ከሎ እዞም ተጻወቲ ግን ምስ ካልኦት 8 ሰባት ብምዃን ኣብ ሓደ ናይ ምዝንጋዕ ኣጋጣሚ ሓቢሮም ዝተሳእልዎ ስእሊ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ድሕሪ ምዝርግሑ እዩ ኣብ ዓንኬል ኣቓልቦ ከኣትዉ ዝኽእሉ ነቲ 12 ሰባት ዘለዎ ስእሊ በዓልቲ ቤቱ ንባኔጋ ኣብ ናይ ማሕበራዊ መራኸቢ ሕሳባያ ለጢፋቶ ነዊሕ ከይጸንሐት ግን ተመሊሳ ደምሲሳቶ ብዘይካዚ ላሊጋ ኣብ ዝዘርግሖ ፕሮቶኮል ተጻወቲ ኩዕሶ እግሪ ንኣዝዩ ኣገዳሲ ጉዳይ ወይ ድማ ንልምምድ ጥራይ ካብ መንበሪ ገዝኦም ክወፁ ከም ዘለዎም እዩ ዝመክር ኣቐዲሙ ተጻወቲ ውድድር ክሳብ ዝውዳእ ንበይኖም ኣብ ሓደ ሆቴል ወይ ድማ ማዓስከር ተገሊሎም ክነብሩ ዝብል ሓሳብ ቀሪቡ ብስፖርታውያን ላሊጋ ብትሪ ከም እተነጽቀ ይፍለጥ ብሰሪ ተግባር ናይዞም 4 ተጻወቲ ግን እቲ ዛዕባ ዳግማይ ናብ ዘተ ክመጽእ ከም ዝኽእል ተገሚቱሎ እዚ ዜና ምስ ተወዓውዐ 4 ተጻወቲ ኣብ ኢንስታግራም ይቕሬታ ሓቲቶም ኣለው ሓደ ካብኦም ቫስኬስ እቲ ትማሊ ዝተፈጸመ ተግባር ጌጋ ምዃኑ ኣሚንና ይቕሬታ ንሓትት ንደቂ ጋንታና ኣሰልጠንትናን ክለብና ላሊጋን ኣዋሪድና ኢና ይኹን እምበር ነቲ ጌጋ ተማሂርናሉ ኢና ኣብ ቀጻሊ ተመሳሳሊ በደል ኣይክንፍጽምን ኢና ኢሉ ኣብ ዝሓለፈ ሒደት መዓልትታት ውድድር ላሊጋ ስፓኛ ካብ 8 ሰነ እንድሓራት ሒዙ ኣብ ዕፁ ማዕጾ ብዘይተዓዘብቲ ንኽቕጽል ቀዳማይ ሚኒስትር ስፓኛ ፔድሮ ሳንቼዝ ፍቓድ ሂቡሎ ኔዘርላንዳዊ ኣጥቃዒ ሮቢን ፋን ፐርሲ ኣብ ሓደ እዋን ግዳይ መጽፋዕቲ ኣሰልጣኒኡ ሉዊስ ፋን ሃል ኮይኑ ከም ዝነበረ ሓቢሩ ፋን ፐርሲ ዝሓለፈ ሰሙን ናብ ዕዳጋ ተዘርግሐት ፋን ሃል ከም ዓላምን ሰብን ዘርእስታ ንታሪኽ እቲ ኔዘርላንዳዊ ኣሰልጣኒት ተዘንቱ መጽሓፍ ከም ዝተረኾ እቲ ፍጻሜ ኣብ ውድድር ዋንጫ ዓለም 2014 ያጋጢሙ እዚ ኣጥቃዒ ክለባት ኣርሰናልን ማንቸስተር ዩናይትድን ዝነበረ ተጻዋታይ ነቲ ታሪኽ ብዝርዝር ከዘንቱ እንከሎ ኣንጻር ኮስታሪካ ኣብ ዝነበረና ግጥም ርብዒ ፍጻሜ 9 ደቓይቕ ተጻዊትና 30 ደቓይቕ ምስ ተወሰኸና ናይ ጨዋዳታት ምጭባጥ ኣጋጢሙኒ ክሕንክት ጀሚረ ነዚ ዝረኣየ ፋን ሃል ካብ ሜዳ ተቐይረ ክወፅእ ሓቢሩኒ ኣነ ግን ኣብ መወዳእታ ፍጹም ቅላዕ ክሃርም ስለ ዝደለኹ ኣይወፅን እየ ኢለዮ ፀወታ ተወዲኡ ብዛዕባ ፍጹም ቅላዕ ክንዘራረብ ኣብ ክሊ መንበር ተቐየርቲ ተኣኪብና ከለና ፋን ሃል ብድሕረይ መጺኡ ብጽፊዒት ክሳደይ ኣላዲዱኒ ብሕርቃን ድማ ካልኣይ ግዜ ከምዚ ዓይነት ተግባር ከይትፍጽም ኢሉኒ ብወገነይ ሰንቢደ ቀዚዘ ጥራየ ክሪኦ ይኽእለ ብድሕሪኡ ቁሩብ ጸኒሑ ኩሉ ነገር ረሳዕዮ ነዛ እጃምካ ዝኾነት ፍጹም ቅላዕ ጥራይ ኣመስገባ ብምባል ኣተባቢዑኒ ብወገነይ ነታ ዝተዋህበትን ፍጹም ቅላዕ ጎለእት እያ 4-3 ተዓዊትና ኸዓ ናብ ፍርቂ ፍጻሜ ሰጊርና ኢሉ ቫን ሃል ንክለባት ኣያክስ ኣምስተርዳም ኣዝ ኣልክማር ባየር ሙኒክን ማንቸስተር ዩናይትድን ከምኡውን ሃገራዊት ጋንታ ኔዘርላንድ ዝዓለመን ምስ ክለባት ኣያክስ 11 ዋናጩ ምስ ክለብ ባርሴሎና 4 ጽዋት ምስ ክለባት ኣዝ ኣልማርክን ማንቸስተር ዩናይትድን ሓንቲ ዋንጫ ምስ ክለብ ባየር ሙኒክ ድማ 3 ጽዋት ብሓፈሻ 20 ዋናጩ ዘልዓለ ኣብዚ ሕጂ እዋን ካብ ኩዕሶ እግሪ ተሰናቢቱ ዝርከብ ወዲ 68 ዓመት ዕውት ኣሰልጣኒ ነበር እዩ ኣብ ዜናታት ምስጋር ተጻወቲ ክለብ ኣርሰናል ንብራዚላዊ ኣካፋሊ ፊሊፔ ኮቲኒዮ ንምውናን ምስ ወኪሉ ክትዘራረብ ምዃና ለዲ ስፖርት ዝተባህለት ፈረንሳዊት ማዕከን ዜና ስፖርት ሓቢራ ዋንነት ክለብ ባርሴሎና ዝኾነ ኮቲኒዮ ኣብዚ ዓመተ ስፖርት ምስ ክለብ ባየር ሙኒክ ብልቓሕ ተሰሊፉ እዩ ዝጻወት ዘሎ እታ ጋንታ ብቐዋምነት ንኸተፈርሞ ፈቓደኛ ብዘይምዃና ግን ብዙሓት ክለባት ፕሪምየር ሊግ ኣብ ምህዳኑ ይርከባ ስፓኛዊ ኣሰልጣኒ ራፋኤል ቤኒተዝ ናይ ቅድም ጋንቱ ኒውካስል ኣብ ትሕቲ ስዑዳውያን ኣፈርትን ተዳኣትያ ናብታ ጋንታ ክምለስ ከም ዝደልን ንእንግሊዛዊ ተኸላኸላይ ክለብ ማንቸስተር ሲቲ ጆን ስቶንሰን ንእንግሊዛዊ ኣካፋሊ ክለብ ቼልሲ ሮዝ ባርክሌይን ድማ ቀዳሞት ዕላምኡ ገይርዎም ምህላው ጋዜጣ ቴሌግራፍ ኣፍሊጣ ፈረንሳይት ክለብ ፓሪስ ሳን ዠርማ ንጋቦናዊ ኣጥቃዒ ክለብ ኣርሰናል ፔሪ ኤሪሜሪክ ኦቦሚያንግ ንምዕዳግ ምስታ ለንደናዊት ክለብ ትዛተ ከም ዘላ መርበብ ሓበሬታ ቶዶፊቻያስ ጸብጺባ እንግሊዛውያን ክለባት ኒውካስልን ወልቭስን ንኣርጀንቲናዊ ኣጥቃዒ ክለብ ዩቨንቱስ ጎንዛሎ ሄጓይን ብልቓሕ ዳግማይ ናብ ፕሪምየር ሊግ ንምምጽኡ ድሌታት ከም ዘለዎን ጋዜጣ ኤክስፕረስ ኣብ ሕታም ኣስፊራ ብመሰረት ጸብጻብ ጋዜጣ ስታር ኣከፋፋሊ ክለብ ማንቸስተር ዩናይትድን ሃገራዊት ጋንታ እንግሊዝን ዝነበረ ኦወን ሃርግሪቭስ ጀርመናዊ ኣጥቃዒ ክለብ ኤርቢ ላይፕሲሽ ቲሞ ቨርነር ኣብ ሊቨርፑል ከምቲ ዝድለ ብብዝሒ ናይ ምስላፍ ዕድል ክረክብ ስለ ዘይክእል ንማንቸስተር ዩናይትድ ክሓሪ ምዕድኡ ለጊሱ
ክለባት ማንቸስተር ዩናይትድ ኣርሰናልን ሪያል ማድሪድን 57 ሚልዮን ፓውንድ ተተሚኑን ዘሎ ሜክሲካዊ ኣጥቃዓይ ክለብ ወልቭስ ራውል ዲመነዝ ዓይነን ኣውዲቐናሉ ከም ዘለዋ ጋዜጣ ቱቶ ስፖርት ሓቢራ ማንቸስተር ዩናይትድ ምስ ናይጀርያዊ ኣጥቃዓይ ኦዲዮን ኢጋሎ ዘጸንሐ ናይ ልቓሕ ውዕል ጊዜኡ ብምብቅዑ ክለቡ ሻንጋይ ሽንዋ ድማ ነቲ ውዕል ንምሕዳሱ ፈቓደኛ ብዘይምዃና እቲ ወዲ 30 ዓመት ኣጥቃዓይ ናብ ቻይና ከቐኒዑ ክትብል ጋዜጣ ሜይል ኣገንዚባ ክለብ ባርሰሎና ኣብ ዝመጽእ ክራማት ንኣርጀንቲናዊ ኣጥቃዓይ ክለብ ኢንተር ሚላን ላውታሮ ማርቲነዝን ንቦዝኒያዊ ኣከፋፋሊ ክለብ ጁቬንቱስ ሚራለም ፒያኔክን ንምውናን ቀዳምነት ሂባ ትሰርሕ ከም ዘላን እንተዘይሰሊጥዋ ግን ገጻ ናብ ብራዚላዊ ኣጥቃዓይ ክለብ ፓሪስ ሳን ዠርማ ኔይማር ከተዘውር ምዃናን ጋዜጣ ማርካ ገሊጻ ክለባት ዩቬንቱስን ሪያል ማድሪድን ንኖርዌዥያዊ ኣጥቃዓይ ክለብ ቦሩሽያ ዶርትሞንድ ኤርሊንግ ሃላንድ ንምሕቋፍ ኣብ ውድድር ተጸሚደን ምህላወን ጋዜጣ ቱቶ ስፖርት ኣፍሊጣ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ኣዳሊናልኩም ዝነበርና ትሕዝቶ ኣብዚ ተፈጺሙሎ ዝመጽ ሰሙን ብኻልእ ክሳብ ንራኸብ በብዘለናዮ ሰላም እንትዕናን ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ